أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الصلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين۔ بے شمار۔ الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين۔ نعرۂ حیدری۔ الصلاة والسلام، التحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين، رحمة للعالمين۔ نبی اعظم تے صلوات۔ أعني العبد المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد۔ ہک مل کے صلوات۔ أما بعد، فقال الرسول صلى الله عليه وآله وسلم: زينوا مجالسكم بذكر علي بن أبي طالب۔ نعرۂ حیدری۔ نہایت ہی قدردان مجمع، اور میرے واسطے فخر ہے کہ نہایت ہی او آہدن تواضع والی ہستی، ذاکر اہل بیت سردار موسیٰ خان صاحب موجود ہیں۔ اور یقیناً بہت زیادہ شبیر دی نوکری کیتی انہاں نے۔ او دعا ݙیسن، تساں بھی دعا ݙیسو۔ میرا ہمیشہ اے اصول ہے تاکہ بزرگ ذاکر انہاں کوں زیادہ نہ ٻلہاواں، لیکن سݙا جو ہنے اس مرحوم کوں جیکوں تہاݙی ہک ہک آنسو دی بڑی ضرورت ہے، تہاݙے ہک ہک نعرے دی بڑی ضرورت ہے۔ او اہل بیت اطہار تے جیڑھی صلوات پڑھدے ہو، اوندے اجر دی اوکوں بڑی ضرورت ہے۔ خوش نصیب ہیں، اللہ دا شکر ادا کیتا کر۔ ہر مجلس اچ، ہر جمعے دے خطبے اچ میں ابتدا کرینا اپݨی بخشش واسطے۔ خوش نصیب ہیں، کلھے ٻہہ کے اللہ دا شکر ادا کیتا کر، اللہ نے تیکوں علی جیسا امام ݙتا ہے۔ یاد رکھیں، سوچا کر، ایں جگہ تے آ کے کچھ لے ونڄݨ دی کوشش کیتی کر۔ ہیں لوکاں تیکوں سݨائے مثلاً جھنڈیر دا کلام، آ میں تیکوں سݨاواں علی دا کلام۔ ہیں علی کس ہستی دا ناں ہے، کس شہنشاہ دا ناں ہے؟ ہیں کݙہیں کوئی پچھ گھنے نا بزرگو جوانو، میں آہدا رہنا، اوں علی دا میں کیا مقام ݙساں، جیندے ٻچڑے جوان آنے جنت دے سردار۔ اللہ نے جیکوں بیوی ایسی عطا فرمائی، پیغمبر ٻیٹھے آہدن، ابا اماں ابنتی فاطمہ، ہیں سیدۃ نساء العالمین من الاولین والآخرین۔ ݙیکھ کے فرمینن، اللہ نے میں محمد کوں او بیٹی عطا فرمائی ہے فاطمہ، ہیں جیڑھی اول توں رکھ کے آخر تک جنت دے وچ ساریاں عورتاں دی سردار ہے۔ ہیں؟ یا علی۔ اوں زہرا دا حاکم بݨا تیݙا میݙا مرشد علی۔ ہاں، ہک ݙینہہ ٻیٹھے، صحابہ دا مجمع ہے، ایویں سورج پیا ہا لہندا۔ پیغمبر فرمائے، یا علی، میں انہاں کوں ݙسیندا تاں ٻہوں وداں جو تیݙی عظمت ہے، اڄ میݙا دل چاہندے ذرا سورج نال ڳلاں کر۔ اللہ زندگی ݙیوے، تھوڑے وقت اچ زیادہ سݨاوݨا چاہناں، غور کرنا، اوں مرحوم دے واسطے تحفہ بھیڄݨا چاہناں۔ ہیں، فرمایا، یا علی، میں محمد دا دل ہے، میݙے جیندے ایں سورج نال کوئی ڳل کر، سورج تیکوں جواب ݙیسی، انہاں کوں پتہ لڳ ویسی، محمد ایویں قصیدہ نہیں ودا پڑھدا، علی دی معرفت تاں سورج بھی رکھدا ہے۔ جیلے ایہا ڳل کیتی نا، تیݙے میݙے آقا نے اپݨے آقا دی ڳل منی، سورج دی طرف ݙٹھا، ݙیکھ کے فرمایا، غور کرنا، ہیں علی مولا، سورج دی طرف ݙیکھ کے فرمایا، السلام علیک ایھا العبد المطیع للہ، اے اللہ رب ذوالجلال دا مطیع اور فرمانبردار عبد، میں علی دا تیݙے تے سلام ہووے۔ غور کرنا علم دوست، ہیں علمی ڳلاں سݨݨ آلا، اپݨے مولا دی عظمت ݙیکھ۔ پیغمبر نے جو فرمائے، کیا فرمائے نے؟ السلام علیک ایھا العبد المطیع للہ، اے اپݨے مالک اللہ دا فرمانبردار عبد، اوئے سورج، علی تیݙے تے سلام کھڑا ولیندے۔ ہیں، پتہ لڳ ونڄے، ذاکر اہل بیت، اللہ تہاکوں لمبی زندگی عطا فرماوے۔ جیڑھیاں ڈیوٹیاں ݙتیاں ہوئے اللہ قبول فرماوے۔ غور کر، کیا فرمائے نے؟ عابد بݨدا ہی او ہے جیڑھا سورج ہی ہووے، جیڑھا اللہ دی اطاعت کرے۔ ہیں؟ اللہ نے جو تیکوں ایݙا وݙا عزت تے افتخار بخشا ہے، علی جیسا امام ݙتا ہے، اے زندگی اپݨی مرضی نال نہ گزار، علی دی مرضی نال گزار۔ سݨدا ٻیٹھیں؟ جیلے آکھسی نا اللہ دا عابد، اوئے اوندا فرمانبردار عابد، علی تیݙے تے سلام کریندے۔ صحابہ حیران ہو ڳئے، پریشان ہو ڳئے۔ علی سورج کوں سلام کھڑا کریندے، آہدا کھڑے، اے اللہ دا عبد، ایکوں کیا پتہ ہا جو علی دی کیا شان ہے۔ ہیں؟ جلدی دے نال علی مولا کوں جواب ݙتا، تیݙے ہاں ٹھر ویسن۔ ݙیکھ کے سورج دی آواز ہوئی، صحابہ دی حیرانی اور ودھ ڳئی۔ ݙیکھیا کہ وعلیک السلام یا امیر المومنین، امام المتقین و قائد الغر المحجلین، انک شیعتک فی الجنۃ۔ غور کرنا، غور کرنا، او برادران ایمانی، او علی دا شیعہ، کیا ݙیکھ کے فرمایا؟ سورج دی آواز آئی، ہائے کیا آواز آئی؟ اے امیر المومنین، میں سورج دا تیݙے تے سلام ہووے۔ حیران ہو ڳئے، اے تاں پیغمبر ودا آہدے امیر المومنین، اے تاں سورج ہی گواہی پیا ݙیندے جو امیر المومنین علی ہے۔ حیران ہووݨا ہے یا نہ ہووݨا؟ حیران ہوئے۔ ݙوجھا کیا کہیا؟ امام المتقین۔ لوگاں کوں پتہ لڳ ڳیا، ڳل تاں اوکھی ہے، سود کھاوݨ آلیاں دا علی امام نہیں۔ پتہ لڳ ڳیا، بے نمازی دا علی امام۔ اوئے جیڑھا روزے نہ رکھے، علی اوندا امام۔ جیندے تے حج واجب ہوئے، نہ کرے، علی اوندا امام۔ جیڑھا ہمسائے کوں تنگ، سورج کھڑا ݙسیندے نا، ہیں، یا علی وعلیک السلام، یا امیر المومنین و امام المتقین۔ اور سورج کھڑا آہدے، اے علی، توں ہر کہیں دا امام نہیں، ہر کوئی تیݙا شیعہ نہیں۔ میں سورج گواہی پیا ݙینا، یا علی، توں پرہیزگاراں دا امام ہے۔ کیا کہسی؟ پرہیزگاراں دا امام، متقیاں دا امام، و قائد الغر المحجلین۔ ݙیکھ کے فرمائے نے، میں سورج گواہی ݙینا، جیڑھے محشر دے ݙینہہ چوݙویں دے چن وانگوں جنہاں دے چہرے چمکدے ودے ہوسن، یا علی، توں انہاں دا رہبر ہیں۔ ہائیں، اللہ زندگی ݙیوی۔ ذرا ݙٹھا تاں کر، ہائیں، تیکوں محشر دے ݙینہہ پتہ لڳسی جو تیݙا مقام کیا ہے۔ ہائیں، او علی جیندے بارے پیغمبر فرماوے نا، اوئے جھولے جو سمیا نا علی، تے علی دی اماں کوں، ہائیں اماں سݙ کے پیغمبر فرماوے ہا، اجعلی مادہ بقرب فراشی۔ ذرا ݙٹھا کر، علی کون؟ ݙیکھ کے فرماوے، فاطمہ بنت اسد، علی میکوں ݙاڈھا پیارا لڳدا ہے۔ کیا کراں؟ فرمایا، جیلے علی کوں پنگھوڑ اچ سمایا کر نا، اپݨے نال نہ سمایا کر، جتھاں میں محمد دا بستر ہووے، اتھائیں سمایا کر۔ کیوں؟ ݙیکھ کے فرماوے نا، اس واسطے، یحملہ علی صدرہ اخی و وصی و کہفی و صہری۔ پیغمبر جھولے چوں علی کوں چاوے نا، ہاں نال چلاوے نا، ول ایں بلند کر کے آکھے نا، بنو ہاشم دے مرد اور عورتاں ݙیکھے نا، ݙیکھ گھنو، علی عام نہیں، گو بچپن دے وچ ہے، قرآن دا بھی وارث ہے، میں محمد علم دا بھی وارث ہے۔ سݨدا ٻیٹھے ہیں؟ غور کر، غور۔ اڄاں بتول دنیا تے آئی نہیں، پیغمبر ٻیٹھے آہدن، کہفی و صہری، زوجتی و کریمتی۔ او دنیا آلیو سݨ گھنو، میں علی نال اس واسطے محبت کرینا، اللہ میکوں زہرا جیسی بیٹی عطا فرمیسی، علی اوندا شوہر ہے۔ ہاں؟ اوئے علم نال محبت کرݨ آلا، ایں علی کوں اللہ نے علی دھی عطا فرمائی۔ میرا دل چاہندے ہے جناب عالیہ سلام اللہ علیہا دی فضیلت دے ݙو چار جملے تے انہاں دی مصیبت دے ݙو ویݨ چا سݨاواں۔ غور کرا کر، زندگی دا کوئی پتہ نہیں۔ اپݨے آپ کوں، اپݨے ٻالاں کوں علم دا عادی بݨا۔ ہیں، علم دا عادی بݨا۔ نمازی چہرے، عزادار چہرے، ماتمی چہرے موجود ہو، تہاݙا بہت بڑا مقام ہے۔ اللہ رب العزت گواہ وے، اللہ نے تیݙی میݙی سیݨ کوں، او جیڑھی بابے علی دی زینت ہئی، میرے ذہن اچ جملہ پیا آندے، ہدیہ چا کراں تاکہ رہیں، اے بی بی کوں زینب کیوں آہدن؟ تہاݙا دل ہے میں سݨاواں چا؟ ہیں؟ اے زینب ناں کیا ہے؟ رکھا کیا ہے؟ ڈھیر سارے ایندے خصائل ہن، میں ان تے نہیں ونڄݨا چاہندا، مگر اگر علم دی کناریاں دی طرف ویسے نا، لغت دیاں کتاباں، اصلاح دیاں کتاباں، اصطلاح دیاں کتاباں پڑھسیں، تیکوں پتہ لڳسی جو علماء نے ایندے ݙو معنی لکھن۔ اگر اساں آکھوں کہ اے زینب مرکب ہے، بھئی زینب ہک لفظ نہیں، ݙو لفظاں کوں ملائے نے تاں زینب بݨائے۔ فرمائے نے اگر اے ݙٹھا ونڄے، توجہ دا کرݨا پوسی، زین ہک لفظ، اب ݙوجھا لفظ۔ زین دا معنی ہے عزتاں والی، اب دا معنی ہے باپ۔ اللہ رب العزت نے کیݙا افتخار بخشے علی المرتضیٰ کوں، اوندی اس بیٹی کوں۔ اگر انہاں ݙوہاں لفظاں کوں ݙیکھو الگ کرو، ہک دا معنی زینت والی، ٻئے دا معنی باپ۔ اے جیلے ملی ہے نا، وت پیغمبر ناں رکھئے، جبرائیل آئے باب علی دی زینت۔ سݨدا ٻیٹھا ہیں؟ جیڑھی باب علی دی زینت ہووے، اوندا کیݙا وݙا مقام ہوسی جی انشاءاللہ۔ اگر دوسرا معنی ݙیکھو تاں خوشبودار پھل، خوشبودار درخت، اے زینب دا معنی ہے۔ دنیا دا درخت نہ، جنت دا درخت۔ سݨدا ٻیٹھے ہیں؟ اللہ رب العزت نے ایں بی بی کوں چار بیٹے عطا فرمائے۔ میں چاہنا تہاݙے علم وچ میں ضرور اضافے دا سبب بݨ ونڄاں، ہیں، تاکہ تساں دعا ݙیوو۔ اللہ رب العزت نے اس بی بی کوں چار بیٹے عطا فرمائے، ہک بیٹی عطا فرمائی۔ ہیں، جیڑھے چار بیٹے ہن، ݙو کربلا دے وچ حسین دے مشن تے قربان ہو ڳئے۔ اچھا، ٻالاں کوں تاں ونڄ ݙسیسو نا، اڄ مجلس سݨݨ ڳئے ہاسے، اللہ رب العزت نے، ہیں، ساݙی سیݨ زینب سلام اللہ علیہا کوں پتہ لڳے، پنج اولاداں عطا فرمائیاں۔ بھئی، ݙو تاں سݨدے ہاسے تے ترائے اڄ سݨ آئے ہیں۔ ہیں، چار بیٹے عطا فرمائے، ݙو بیٹے محمد اور عون کربلا اچ شہید ہو ڳئے، حسین مولا دے مشن اچ کم آئے۔ یعنی کہ جنہاں توں نسل جناب زینب سلام اللہ علیہا دی چلی ہے۔ ٻئے بیٹے دا ناں کیا ہئی؟ علی۔ ٻئے بیٹے دا ناں عباس۔ غور کرے، اگر تساں علم نال محبت رکھسو نا، کتاباں چیسو، پڑھسو، اہل بیت اطہار دے گھرانے چ عباس ڈھیر سارے جواناں دے ناں ہن۔ پتہ لڳدے جو اہل بیت اطہار کوں ایں عباس دے ناں نال بڑی محبت ہئی۔ اگر تساں ہسٹری پڑھسو نا، ہیں میرے دوستو جوانو، وت ݙیکھسو قاسم ٻہوں سارے جواناں دا ناں ہے۔ علی تاں وت کمال دی بات ہوئی، ݙوجھے دا ناں کیا ہا؟ علی۔ جیڑھا چوتھا ہا، انہاں جناب علی اور عباس، اے کربلا توں بعد انہاں دے وچوں جناب عالیہ سلام اللہ علیہا دی نسل چلی۔ ڈھیر سارے اللہ نے عالم اور شعراء پیدا فرمائے ہیں۔ اور امام مظلوم کربلا نے اپݨی زندگی دے وچ بھی جناب، او جیڑھی کلثوم ہئی، جناب زینب دی بیٹی، ݙیکھو ام کلثوم، او بی بی مولا علی علیہ السلام دی ہیں بیٹی دا ناں، لیکن جناب زینب دی بیٹی دا ناں کیا ہئی؟ کلثوم۔ اے مولا نے جناب جعفر طیار دے پوترا جناب قاسم اوندے نال عقد فرمایا، تاکہ بعد دے وچ انہاں دے بیٹیاں دے نال اے تخصیص ہو ڳیا، علی زینبی، عباس زینبی، یعنی کہ او علی جیڑھا زینب دا بیٹا ہے، او عباس جیڑھا زینب دا بیٹا ہے۔ جوانو، اللہ رب العزت نے تہاݙی سئیݨ کوں ایݙی عزت عطا فرمائی ہے۔ ہیں یحییٰ مازنی فرمیندے، کجھ عرصہ میں مدینے چ آ کے ریہا۔ بس میرا مصائب شروع تھی ڳئے، غور کرنا میری طرف۔ میں مدینے چ آ کے ریہا، لیکن علی کوں اللہ نے جیڑھیاں دھیاں عطا فرمائیاں ہن، کوئی ایݙیاں وݙیاں پردہ دار ہن، میں کݙاہیں انہاں کوں ٻاہر آندا نہیں ݙٹھا۔ اللہ کرے میں سمجھا گھناں، ایندی تبلیغ بھی ہے، مصائب بھی ہے، اور حسن رضا دی بخشش واسطے بہترین ہے، اے ثمر بھی ہے۔ اچھا، او آہدے میں ریہاں، اے کݙاہیں ٻاہر نہیں آیاں۔ وت ݙیکھ کے فرمائے نے، گو میری دیوار دے نال دیوار ہئی۔ او آہدے میں اللہ کوں گواہ بݨا کے آہداں، اساں کݙاہیں علی دے ویڑھے چوں آواز بھی نہیں سݨی۔ سݨدا ٻیٹھے؟ مومن ہے نا، اے ڳل سݨ کے رہی نا، اپݨے گھراں دے وچ اور اپݨے دل دے وچ جھانکے ضرور جو اللہ رب العزت نے کیسے امام اور کیسی بیبیاں دی محبت اور معرفت تیکوں نصیب فرمائی۔ او ݙیکھ کے فرمیندن، اے جیڑھیاں ہن، اگر کݙاہیں جناب عالیہ نانے دی ذری تے ونڄݨ پووے ہا نا، روح آکھیس ہا جو نانے دی ذری دی ونڄ کے زیارت کراں۔ آخر نانا جیندا محمد جیسا ہووے، اوندا دل نہ منگدا ہوسی؟ توں اپݨے ماء پیو دیاں قبراں تے ویندیں، ہیں، توں ویندیں جیندا نانا محمد آ۔ کیا او نہیں چاہندی جو میں اپݨے نانے دی قبر تے ونڄاں، اوکوں ݙساں جو تیݙے بعد ساݙا دروازہ جل ڳئے؟ اوندی دل نہیں آہدا؟ ہاں میرا دوست آ، او یحییٰ مازنی فرمیندے، او آہدے قسم با خدا، اے علی کوں آ ݙسے ہا۔ بھرا فرماوے نا، زینب، اگر ٻاہر ونڄݨا چاہندی نا، خود بابے کوں آکھ جو میں نانے دی ذری تے۔ بی بی بابے دے کول آ ٻہوے ہا، جوانو ضعیفو، تے رو کے فرماوے ہا، بابا، اڄ میرا دل چاہندا ہے جو میں نانے دی قبر دی زیارت کراں۔ خدا شاہد ہے مومنین، رڄ رووے ہا تیݙا میݙا مرشد علی۔ میں پچھݨا چاہنا، او تیکوں گواہ بݨا کریں، یا علی، آکھا تاں ایہو کجھ نے جو نانے دی ذری تے، تے میں دعا پیا کرینا، اللہ کرے او جگہ تساں ونڄ کے ݙیکھ آؤ، اے مسجد ٻہوں دور ہے۔ اللہ گواہ ہے، اے جیویں او سپیکر لڳڑے، اتنا پندھ ہے جناب زہرا دے گھر اور تیرے میرے رسول دی ذری دا، اتنا پندھ ہے۔ ہیں جیڑھے فرماوے نا، علی ݙاڈھا رووے ہا، رو کے فرماوے، میری دھی، توں تاں ہیں زینب، تے توں ویندی ہیں ٻاہر۔ میری دھی، ٹھیک ہے، تساں آکھے تاں میں علی آپ گھن ویساں، ݙینہہ نہ رات کوں۔ غور کرنا ہے۔ فرماوے نا، میں علی آپ میری دھی تیکوں خود گھن ویساں نانے دی ذری دی زیارت دا، لیکن میری دھی جݙاں تیݙا شوق ہووے نا نانے دی ذری تے ونڄݨ دا، میری دھی میکوں ݙسا کر، میں علی پہلے بندوبست کریساں۔ اللہ ٻہوں ݙیوی، ٻہوں سوہݨا ٻیٹھا سݨدا ہے۔ بس میرا مقصد پورا ہو ڳیا۔ میری دھی، توں ہیں علی دی دھی، جیلے توں ویسیں نا، وت رووے آ تیرا میرا آقا، فرماوے آ میری دھی، میں اوں ویلے گھن ویساں جیلے ادھی رات دھم ویسی۔ کیا فرماوے نا، میری دھی، توں کوئی عام ہے؟ میں ݙینہہ ہے نا، اے نہیں جو سورج لہہ ویسی نا میری دھی، میں اوں ویلے گھن ویساں جیلے یقین ہو ویسی ہر کوئی ستا ہویا ہوسی۔ اللہ ٻہوں ݙیوے۔ اتنی دیر لڳدی ہے، زندگی دا کوئی پتہ نہیں۔ اللہ گواہ ہے۔ فرمایا، میں ادھ رات کوں، خدا شاہد ہے، ہک ہک جملہ کتاب دے، جیلے ادھ رات دھمیا نا، ادھ رات دھمیا، اللہ میرے چاچے کالو خان دی اہلیہ کوں صحت عطا فرماوے، میرے چاچے رب نواز دے اللہ درجات بلند کرے۔ ہیں، میں تیکوں ایہو کجھ آہدا کھڑاں، رات جیلے دھم ونڄے ہا نا، اٹھے ہا علی مومن، اللہ گواہ ہے، روندا ودا ہووے ہا، ایویں رووے ہا جیویں جوان دی لاش تے ٻڈھڑی ماء روندی ہے۔ پتہ نہیں کوئی ویلا یاد آندا ہس، کیا کرے ہا؟ یحییٰ مازنی فرمیندے، علی دا اس انداز نال اپݨی دھی کوں گھن ونڄے ہا۔ میری دھی، جیلے گھر توں قدم تیرا ٻاہر آسی نا، اڳوں اڳوں ٹرساں میں علی۔ غور کرنا، ملک یاسین، اللہ صحت عطا کری۔ فرمائے، اڳوں اڳوں ٹرساں میں علی، تیݙے سڄوں ہوسی حسن، تیݙے کھٻوں ہوسی کربلا دا غریب۔ میݙی دھی، انہاں ترائے اماماں دے پہرے دے وچ تیں قدم ٻاہر چاوݨے۔ غور کرنا مومن، جیلے اس حالت اچ اڳوں ہووے ہا تیݙا میݙا امام علی، سڄوں ہووے ہا حسن، کھٻوں ہووے ہا حسین، درمیان اچ ٹرے ہا ثانی زہرا زینب۔ ہیں، جیلے گھر توں ٻاہر قدم آوے ہا نا، اللہ گواہ ہے، جیلے پہنچے ہا تیݙا میݙا مرشد، جو اے میݙی دھی دے نانے دی قبر ہے، ایندے نانے دی ضریح ہے۔ صاحب کتاب لکھدا ہے، ہݨ علی اٻاہلے قدم چاوے۔ ایݙے اٻاہلے قدم چا کے رہیں، رات دے ٹائم جتنے رسول دے روضے تے شمع روشن ہووے نا، علی بجھاوے ہا۔ اوئے اللہ ٻہوں ݙیوی۔ آؤ پچھدے ہیں، یا علی، اے شمع کیوں ودا بجھیندا ہیں؟ ضرور روویں۔ او یا علی، سامݨے آپ ودا ہیں، نال حسن جیہاں بھرا ہے، نال حسین ہے۔ اللہ گواہ ہے، حسن رو پووے ہا۔ جلدی نال آکھیا، بابا علی، چراغ کیوں ودا بجھیندا ہیں؟ اچا کوکا مارنا۔ رو کے آکھیا، بابا علی، ادھی رات دھم ڳئی ہے، میں حسن نال ہاں، بابا حسین نال ہے۔ اللہ گواہ ہے، میں کتاباں چ پڑھائے، سردار موسیٰ خان صاحب ایݙی وݙی پردہ دار ہئی، جݙاں ٻاہر آوے ہا، ݙو چادراں پاوے ہا، تریجھی چادر ماں زہرا دی اوڑھے ہا۔ اللہ ٻہوں ݙیوی، اچیاں کوکاں مارنا، ایݙی وݙی پردہ دار ہے تیݙی سائیڈ۔ اللہ گواہ ہے، میں ایویں پڑھدا، علماء دیاں کتاباں دے وچ جیلے علی دی دھی ٻاہر آوے ہا، ݙو چادراں اپݨے جسم تے اوڑھے ہا۔ اللہ گواہ ہے، وت او چادر چیندی ہئی جیکوں ماں زہرا۔ اچیاں کوکاں مار۔ اللہ ٻہوں ݙیوی، میں اپݨے عزت آلے بزرگ کوں ٹائم ݙیواں۔ اوں ویلے علی دیاں کوکاں نکلے نا، آکھیا، حسن ٻچڑا، میکوں خوف ہے، متاں میݙی دھی دے قد تے کہیں دی نگاہ۔ ہائے میݙا اللہ، یرحمک اللہ۔ رو کے آکھے نا، حسن ٻچڑا، میݙی دھی ٻہوں وݙی پردہ دار ہے۔ میں آکھساں، یا علی، ہووے ہا یارہی دی رات، کوئی چادر ودا لہیندا، کوئی اللہ مال، یرحمک اللہ۔ میں آہداں یا علی، جیکوں ادھ رات ویلے گھن آندا ہاویں، ہووے ہا یارہی دی رات، کناں شمر جھݨکاں ݙیندا، رو کے آہدی ہئی میں علی۔ آخری جملہ، اللہ ٻہوں ݙیوی، رو کے آہدی ہئی میں علی دی دھی ہاں، میݙی ماں دا ناں زہرا اے۔ اللہ گواہ اے، تیرے نال وعدہ کر کھڑاں، جیلے آئی اے حسین دی لاش تے بدمعاش ہسدے ودے آئن، ٻولیاں ودے مریندے آئن، آہدے آئن گھن ڳئی عباس۔ او جوانا، اللہ زندگی رکھی۔ روندی ودی ہئی علی دی دھی، سر تے چادر کوئی نہی، وال کھلے ہوئے آئن، بھرا دی لاش تے آ جھݨیے، رو کے آہدی اے بأبي العطشان، او ترائے ݙینہہ دا تسا کس ونڄݨ آلا، اٹھی ݙیکھ، بھیݨ دی چادر لہہ ڳئی ہے۔ اللہ ٻہوں ݙیوی جوانا، آئی کھڑی اے بھرا دی لاش تے، آہدی کھڑی اے أبي العطشان، آہدی اے حسین جاڳ، او بھیݨ اڄڑ ڳئی ہے، او میݙا تسا ویران۔